ڪالهه ڪرين سو اڄ، اڄ ڪرين سو هاڻ، متان هي مهراڻ ڪاهي هڻئي ڪن ۾. هونء ته اسان وٽ ڪالهه لفظ ڪتب ايندو آهي گذريل ڏينهن لاء پر لطيف سائين ان کي ڪم آندو آهي سڀاڻ جي لاء يعني سڀاڻ جي رٿا جيڪا اٿئي اها اڄ ڪر. اڄ جي جيڪا اٿئي اها هاڻ جو هاڻ ڪر. ڇو؟ ڇاڪاڻ ته زندگي مختصر آ، توکي خود خبر ناهي ته تو وٽ وقت ڪيترو آ. متان هي مهراڻ ڪاهي هڻئي ڪن ۾. لطيف سائينء مهراڻ کي عزرائيل ۽ ڪن کي موت جي معنيٰ ۾ ڪتب آندو آ ۽ اسان کي چتاء ڏنو اٿس ته زندگي ختم ٿيڻي ٿئي، لميٽيڊ ٽائيم ٿئي، جيڪو ڪجهه ڪرڻو ٿئي اهو هاڻ جو هاڻ ڪر، هاڻ واري ڳالهه پوء ۽ پوء واري ڳالهه سڀاڻ تي نه رک. مشاهدي ۾ آهي ته اسين پنهنجا ڪم پوء جي لاء ٽاري ڇڏيندا آهيون، اهي پوء پوء ڪندي ڪڏهن به ڪونه ٿيندا آهن.